Di demekê ku agir pêşte diçû, dîwar hildiweşiyan, dagirker ser erd û bin erdê welê tar û mar dikir, jinan bi îradeyek bêhempa û tenê bi gotina ev axa me ye ber bi eniyên pêşveçûn. Em gişne serdê. Dilet to baran bikî. Dilet erêrakî ser me. Ez bi hêvî me şehîdjî bikevim û ez ê xwepserdê gînim. Bijî berxwedana qesedê, bijî berxwedana ye. Ev ne tenê gotinek e. Ev rûpeleke gêşe di dîrokê de ku bi tîpên bixwîn û rûmetê hatiye nivîsandin. Dema ku erd bi navê wê gazî dike, jina bihêz û dayîka xwedawend bi hawara wê ve diçe. Her çi qas rêber bi mirinê be jî, ew diçe. خونه هشت شهیدان هشت حرکت هشت که ما خواه خسته نکرا ما خواه دوی داره دا ندیا بلکه ما بری خانه که بو بنده ویدا هیرو جنه دو بنده ویدا ها تا بیله کرن که جنه برخواه دا نش توپان و نش تیاران و نه که ریا ها تا قد کرن و نش سرمان و نش پوکان و نش تشتان جنه خود بنده ویدا دی بری خدا بنده وی ایدما گفته اجی نرم کلا کاوی گلی خواه کلا که هیزا خو ما هیز کینی یعنی او هیزا مکینه نزارو که وی جواکین زارو که من برای من خوشکه من جبو ویجی گرک مره چاوا مره دماد وقت ویجه تدی خطی مد به شری گلی شورشگری دورده هاد بلی کرن مثلا شری گلی شورشگری دوی بنداویت هاد ناس کرن هیزا جنه جن نکولایه جن پیشنگو وی روژه هیزا خواهی کل برانبری دجمن خو شر بکیه یعنی نه لبا آخو خواب دست بکیه مثلا اف مجان دا ما هیزا خو دان نشاندان که هیزا که ما وقت جن هیا که ام دکانن شر بکن دایکان هبونا دایکان لسر بنداوی بخوا او تشتکی پر جدا بو هجمارا دایکان زیده تر بو جیا میران دماکو بری خود دان بنداوا تشرینه گلک جوان جی که زبین خوین شوتی لپای خود هشته Li li bendava tişrînê jin yek beden bûn ku dilê wan bi îradeya jinan û azadiyê lê dida. Destan hev, temen û mekan wan ji hev cuda nekir. Doz wan anî ba hev. Hinekan çek hilgirtin. Hinekan bi berxwedaniya xwe her kelî dîrok dinivîsandin. Hinekan ew keliyên berxwedana dîrokî ra digihandin û hinekan jî dikirin stran ku li ser zimanê her kesî dima. علو شر الوداره کرو علو شر الوداره دست باوی جا خنجره کرو دست باوی جا خنجره شر السر خزم زاره کرو شر السر خزم زاره حیف راک لانقاره کرو حیف راک لانقاره ام هاتن بنداوی بنداوا میه تيجو ما أب سترانشي ذكرت تبنا رياوي رحيوي جليت بلكي ودي من هذه يعني أو بيجن أوي ماي بعمر 8 برمازن دناف دجي دماغو ما أو ستران سكنا جي دقو كادي صابيجن أم بهفر بيجن إنجي وقت مجودي شقالي دانجي تشيبون يعني ما تقول يعني بلكي أم فنجر نجي خد لوي لحظة دجي اما دمات او ستراند قوت مورال وبتشبك وبليراندن تدقو قايت تشتك الجمتني يدور ده مرات زانه مرات تشتك جيفي قالي خوركر يعني دما اف ستران بيز راستي جي دهاندر مدا يعني كو مثلا که سرکفتن آوا کریه اف مورال و معنویتی هن گل جی دا آوا کرن هن هم بخواجی اف از بلا دما ام چاتشمه دا بون ما شر دکر در دکلم برانبری دجمنه خوا بلا بدنگی بلند ما اف ستران دا بر چاتشمه خوادا دا شر خوادا برانبری دجمن ما اف دگود بسترانا علو شر الميداني او سترانا كو دبن بالافرين شرو بالافرين كشفي دهات شكرا او سترانا كو دهات قوتن انوي دهات قوتن وبريل جبهه بو راسي جي هستكي قلكي جدا بو و او ستران راسي جي پر بر بلاو بو لدنياي ايدي بلاو بو او ستران
چمکی جاران د دنیای ده نهاتیه دیتن که گلک هنرمندک شانوگرک ده خو بده خطریه خو جان خو تک خطریه ده و برای خو بده خطی هری پیش ینشر اولوی داری ستران و هلبستان چه بکن لیل روش آوای کردستانی و جنین روش آوای کردستانی تایبت جنین کرد ابیه کرن بێ ئاv بێنان دۆر پێچێکە دژوار لێ دیسا jî ev jin li ser lingan man barekî giran dabûn ser milê xwe lê girêdana wan ya bi axêre di dilê wan de mezintir bû bi vî rehî di navtarîtiya zor û zehmetiyan de rêya ber bi ronahiyê ve dine qişandin ew jinên ku dilê wan tijî biryardarî destên ku teslîmiyetê nizanin قاسينا ساكنين قردينا لي بابي زنده ما قوم وإيم هاكر هفان يا فجي قوم وإيم هاكر كشتن بيجي يا فجي یعنی راستی جی از نه که همچینو داره راستی جی موراله که معنویاتی که پر ماده دعوا کرن بلا حوالین کماناس نده کرن جی بلا عینی بافدر ما شار کرن در کرن راستی جی اف بو نامه جی بخوا موراله که هری مازن بون پر جارنا ام بینانو بخوی بون یعنی چا ما بلا آفتنا بو ما وخور زور زحمتی جی هبون مثلا من روزی که ندگود ام آوی دخوازن ام خوارن دخوازن ما تکوشین دکر ما دزانی شر کی و صدا زحمتی جای زور جای انسان گره خوی مجان دا فیر بکیه مثلا اف بونا ما مورال کی هری مازن بو مجمر ما ندبو پس کره پیروز او هیزا می گونال ناف دنیای گشی بلا بویه به محابر چی بون تی بون قالوا يعني مشان بيجن يعني حتى شيان كرن دورده اما هش نقول جبو قوتش جبو قو ابدج مني قريج نكب نومد وراست جي دماغو ابن داب بتشيا نا يعني ام هدونا خابين يعني برا هركس نبيجي يعني او بنداب هرش وهنا جيج مر بمعنى بنداب بتشيا ويت باشوري كردستان جي در باسبا عين جبل خانه هندك شروان عند قوت جبركو ام جيولوجيسيكي قطبون آف لسان ما هات قط كرن ما آفا زيتوني بدخار آفا بنير ما بدخار آفا طرشون ما بدخار يعني ما تشتكي كو آف جواري ما بدخار تاني جبوكو ام جيان بكن جبو قالي خالي برخوبتن وان شروان عند قوت دما كو ما بهيست قال بري خدا بندافي ما قوت امي حتى كيليا داوي ببن قربان جبوي قالي كود بن بالافرين شر دتي جبوما راسي جي شروان جي قالك مورال جي قالك هات السر بندافي قرد چمكي دما كود تونيلان در بوت دبهيزي كوداي كو بافي تحطن السر بندافي بوكو بالبش بن جبوتا او هسكي جدا بو راسي ji mirinê mezintirin. Ev gotina dayîkekê Kurdê li bendavê bû. Ev ne tenê gotinek wiha ku derbas bibe û biçe. Ev ji bo her dilekî ku bi azadiyê lê dide sozek bû. Ji bo her rêyeke tarî ronahiyek bû. Ev gotin bû pirek ku jin û gel di rêya serketinê de têre bimeşin. راست ام جدبين ام جدل بجان دمكو ما بيجي خراكر ام لبيشي توبو تاران ساكين ومدقو بيجي قصده وبيجي يباكا وبيجي يباشا لبوي رحي هيرساكو هاتا من مقو ام جمرني ماستر مرن داره لام نارن ام تم زندينه وكرد ام دبي ام هنا وام هناج حيا دويجي ام هنا دقو
مگویاده تا چوا اف گوتن کر یعنی مرنی ماسترن گریا گوت زانه گو اف گوتن گوجبر اف چند سال در باز بو بلکه حوال بلکه هر کس زان دما و شری کوبانی و فیلم جیج بوی چی بون شهید زهرا گو دما او شر کوبانی هات ریزگار کرن دما شهید زهرا دبی ام جمرنی ماسترن دبی او گوتن گرک تجاری ام والا ناوین گو او گوتن بو مکر گوهار و کر گوه خواه راستیجی ام جمرنی ماسترن یعنی نێزی شێروانên xwe dayîkê got em ji mirinê mezintirin wê bendav nekeve wê nekevê jî dema ku tu vê peyamê ji dengê dayîkekê ji dilşewata dilê dayîkekê guhdar bike hesekî cuda di nava dilê însanan de çê dibe di wê kêliyê de min got tu carî wê nekevê bala tu însanî de wê nekevê bala min de jî ku wê bendav bikeve erê berdêl hebûn berdêlên gelekî giran buha hatin dayîn lê bendav wê tu carî nekeve bû wî rehî li ber xwe da vê bendavê Mesela gelê me rastî jî me ra bîn desteyekî herî mazin û tekuşînê bila dayîk mesela bav mesela ev me ra bû desteyekî herî mazin ku me ra bin alîkar jî rastî jî vê mijana da eger ev gelê me tune bana rastî jî yanî belkî serkeftin kêm bata çêkirin jî Tamam. Gudare. Li qereqên Firatê li ser bendava Tişrînê ciyê ku dengê ba û avê dibe yek, jinan jî mîna wê bêwestandin û di destên wan de tenê berxwedanî kîlî bi kîlî bendav, zarok, ax û ava xwe parastin. Berdêl giran bû, lê digotin qelenê welat jî ne erzan e. Rê dirêj û zehmet bû. Lê dîsa mirov dipirse, ew çi hêz e? Ew çi baweriyeke ku ji bo parastina axa xwe dayîkan can û mal feda kirin. Dayîk zarokên xwe sêwî hiştin ji bo îro bi hezaran zarokên vî welatî bi aramî bijîn. Yên ku parastina jiyan û rûmetê dikin, ev in, jin in, dayîk in. شر و گل به هفره هات دیار کرن تو کسی گاوه خواه پاشت ناوین گلک ایسان ما سوزدان گو اما حیا داوی جیل کلک شروان خوابنه لما ام گشنا و هیزه ام گشنا و قواته ملی عسکری داجی ملی جواکی داجی ما شر گل شورشگری دور ده هات دیار کرن و هات آوا کرن جی دما گوت او تجدیدیت هین دما مورال وی گلی گو دما لیدانک چید بود تن گوتنا سر زمانه هون دگو برخودان جیانه دما تو وی گوتنی وقتی دگو دار دکه یعنی وی چه هست بینته باور که یعنی دوی وقتی ده خودی مری مال جیج بیر دکه مری زاروکا جیج بیر بکه dema ku kezebeke mirov di qadên şer de be di nava zor û zehmetiyan de be dayîkin kezeb şewitîne berê xwe didin bendavê û rûmê ku ew jî mirinê datînin pêşiya xwe mînaka wê ez bêjim şehîd Menîce Heyder kurên wê di şer de bûn bi sala bû kurê xwe nedîtibû û hin zarokên xwe dijî li malê hiştibû dema ku hat bendavê hat berî ku şehîd bikeve şehîd Menîce zarokên xwe dîtin yek kurekê xwe li wê derê li bendavê dît piştî ku kurê xwe dît bi rojekê êdî şehîd Menîce Heyder şehîd ket yanî ew hesekî çawa ye ku kurekî te di şer de du kurê te di şer de du kurê xwe bîne berî ku şehîd bikeve kurê te dijî li malê li benda te ne îca gelek mînakên bi vî rengî
د دمین داوی ده ایدی دما کو گل دهات زاروکین خوشی بخورتانین. Bendav bi serket. Ev serkeftin ne tenê li ser erdnîgariyekê ye, lê li ser destên jinên ketkar, li ser eniya şervanên jin û di çavê keçê ciwan ku bê tirs strana azadiyê digotin hatiye neqişandin. Ev serkeftina îradeyê ye. Serkeftina wan kesan e ku çeka wan rastî û berxwedanî ye. Mertalê vê erdê baweriya wan bû ku ew in parasvanê welat. Bi tilîliyên jinan ev serkeftin geştir bû. Mîna pêkanîna hesreta hezarên salan, neheqî ket û bendav bi ser ket. چو وره خواستن ام خاره خواستن بکن چو وره خواستن ام طول انتقام شهید خاک و قصد تو بود تیارال سرمده هات نه آویتن ور قصد تشت زرار گشت همه ور قصد حوال ملشین ما شهید کرد لی ام خودی و تکوشینه بن خودی و خونه بن خودی و زرار کل ما خستی ام خودی و زراره بن و ام تکوشین بکن حیات داوی چی وره خواستن ام کلاک شروان خانه حیانی نهاجی یعنی جبو موراله که و خواسته که من این هیا که زهرم تیدا مثل شر بکمه جبو که به دست نکویه با که راستی جی دما مرا کلکی اولین خواب شر بکیه پر جدایه مرا نکانه مثلا دش اولی خواب برده وره نرمال جیان بکیه اوش بونامه هم بونامه جی و هن وجدانی مرا جی قبول نکیه ام وکر روزنامه وان دبیجن ام سوز دادن گل خوا ام سوز دادن هیزا خوا ام سوز دادن وی آخه و ام سوز دادن وان ری حوالین خوین شهیدی کو دو اغرا راستی و حقیقتی ده جانی خوفداد کرن ام دبیجن حتی کلیا داوی امی پال پشت بن جبوه حتی کلیا داوی امی دنگ گل خوبن جبو بنداوی بتایبت بنداو کسایت هر کسی ده جیانک نویه و گرک ما هر کس مرا خودت ببینه جبر ویجی او جیه سرکفتنی جیه ناسکرنی جیه هبونو تنبونا ملتی کرد بتوایی راستی همو خاطرن قربان جبوکو ام نهی لبن دجمنه کل همبری و دستکفتینا دساکنن و بندا و درباس بود بر خدانیا کو گل مکری سوزا ما او کو جبرو پیدا جی اگر دو وقتا آشیتیه دا اگر دو وقتا شر دا ویج همو پیواجوه را ام سوزا و دادن کو امه جاره کدن لپیش گل خوابن امه بپیشنگتیا جنان و شورشه بخبرینن امه سرکفتن تاجیدار بگن دینا سمازیرا شانازه بریتان نفرینا شهیدا باران جکزیر آخا خداون ارتشاشن ستار جنان جکزیر آخا خداون ارتشاشن